سنڌي لفظ. بسم الله الرحمٰن الرحيم سنڌي لفظ. ڏک، سک، صاف، ٻوٽي، ڪوڪ، سوٽ. ڏک جي معنيٰ آهي رنج، غم، اهنج، سور، درد، عذاب وغيره. سک لفظ جي معنيٰ آهي سهنج، سولائي، سهولت، آسيس، قرار، آرام وغيره. صاف لفظ جي معنيٰ آهي کرو، خالص، نج، بنا ملاوت وارو، اڇو، اجرو، چٽو، بي گناهه وغيره. ٻوٽي لفظ جي معنيٰ آهي ننڍي ٻوٽي جا پن جيڪي دوا طور استعمال ڪندا آهيون. ڀت جو قسم، گوشت جو ننڍو ٽڪرو وغيره. ڪوڪ، ڪن جو ٻاهريون حصو. ٻار لڪ لڪوٽي راند کيڏڻ مهل لڪي ۽ آواز ڪڍندا آهن، انهي کي به ڪوڪ چئبو آهي. ريل جو آواز ڪوڪ وغيره. سوٽ، حقو يا سگريٽ پيهڻ مهل هوا کي اندر ڇڪڻ کي سوٽ چئبو آهي. ٻيا ڪپڙي جا ٺهيل سوٽ. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ضرور ڪندا. سنڌي لفظ.